نقول لكم حاجه، لا بقيتوا ساكتين والله العظيم غير خرات عليكم. ما تسهلوا خدمه، ما تسهلوا ديبلوم، ما تسهلوا الجامعه، وحتى لا بورصه ديك 3 دور اللي عطاو لكم والله ما تسهلوها. تعرفوا علاه؟ باسكو ما كومش دي زيتيديون وفو نت با اون انرجي بوزيتيف نتاع البلاد. ما تسوى والو، ما تسوى والو. قاعد حتى العلم دوموندي عليه اوتوريزاسيون وتسكت. نقراه لكم من تيا صاحبي ماشي من مصادرنا. الو اسمعوا حاجه اللي محال محال صرا بالك غير هذا زيطا تاع مهابل كيما لا كوري دو نور، بصح محال صرا اون 2023 محال ما كانش صرا في الجزائر. Les enseignants et étudiants algériens soumis à une nouvelle condition. Les enseignants universitaires, مدرسين الجامعات والطلبة et les étudiants algériens. ما عادش عندهم الحق non plus le droit pour le terme utilisé de participer à des manifestations scientifiques internationales sans obtenir un accord officiel. يعني ما عندهمش الحق يشاركوا مثلا في مؤتمر علمي ولا في même forum علمي هكذا même online même لازم اوتوريزاسيون تعمل مع على باليش. Ils doivent solliciter et obtenir l'aval des instances habilitées. Des instances habilitées يا محايلك. L'habilitation هذه il faut la responsabilité. Et l'habilitation aussi dit. Au niveau de leurs établissements universitaires, ça veut dire l'officier de la sécurité militaire ou tel policier. Voilà. Selon une autre du ministre de l'enseignement supérieur et de la recherche scientifique, partagée sur les réseaux sociaux, l'Algérie conditionne ainsi la participation de ces universitaires à des rencontres à l'étranger à l'obtention d'une autorisation préalable de ces instances, exige le ministre de l'enseignement supérieur et de la recherche scientifique. Toutes les institutions, كل المؤسسات التعليمية الجامعية والتاع البحث ملزمة باش تخبر الناس هادو باللي لازمهم اوتوريزاسيون. Même, شوف قال لك, même si celle-ci ne relève pas du programme de déplacement de courte durée. يعني هنا يساجي بلوت بوليتيك. هنا أنا نقول لكم وقناعتي الشخصية مايش أمر سياسي، لكن الطلبة والجامعيين ما داروش إضراب وطني قد رب الدنيا على الموضوع هذا. نقول لكم حاجة يستاهلوا أكثر، باسكو هنا عبالكم بلي أن إتيديون ولا أن يونيفرسيتير ولا أن شيرشور باش يحضر لأن كولوك ولا ياسيستي لأن جو سي با كوا لويبينار ولا لازمو أوتوريزاسيون من لي زوتوريتي أبيليتي. هادي دارها ستالين في وقت بالك والله سي تان تاي غون تيست. هذا لي زيتيديون الجزائريين. نقول لكم حاجه، لا بقيتوا ساكتين والله العظيم غير خرات عليكم. ما تسهلوا خدمه، ما تسهلوا ديبلوم، ما تسهلوا الجامعه، وحتى لا بورصه ديك 3 دور اللي عطاو لكم والله ما تسهلوها. تعرفوا علاه؟ باسكو ما كومش دي زيتيديون وفو نت با اون انرجي بوزيتيف نتاع البلاد. ما تسوى والو، ما تسوى والو. قاعد حتى العلم دوموندي عليه اوتوريزاسيون وتسكت. انا بور موا سي كاتاستروفيك كاتاستروفيك اونيتمون. بور موا سي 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 ما فهمتهاش داير، ما فهمتهاش. الوغ بيان تو ركبوا لكم دي كونتر نتاع الهواء، فات اتونسيون تنفس بزاف تسلك بزاف ولا في البل دروا دي ريسبيري. العلم داروا دركا بانا اوتوريزاسيون من عند من لي زوتوريتي habilité. Mais il y a quelque chose dûment habilité qu'on est chlet. On est trop fier d'avoir des colonels. Où est-ce que je vais vous dire? Allah y dit que c'est le khair. Ou les tafs ou les tafs. Qui m'a dit que c'est le khair? L'amma koubou. Je ne sais pas ce que c'est le khair. Le rabbi amah. Khalli fi amah. شكرا لمتابعتك ولتفاعلك على فيديوهاتنا. لا تنسى الاشتراك في القناه.